الاهي دوستن جون فرمائشون آهن پر جهڙو حال حبيبا تهڙو پيش پرين کي. نوجوان اسان جا الله ڪري خوش هجن، اهي نوجوان شوباز جيڪي موٽر سائيڪل هلائيندا آهن سلنسر ڪڍيو ڇڏين، هيلميٽ ڪونه پائين، پوء اخبار ۾ هنن جا رنگين فوٽو اچن، کڻ پنهنجي ڀاء کي. اها موٽر سائيڪل جنهن جو سلنسر ناهي، سلنسر ناهي، ڪيڏي مهل روڊ جي هن پاسي، ڪيڏي مهل هن پاسي، ڪيڏي هن پاسي، پوء الله پناهه ڏي. اهڙي موٽر سائيڪل جو آواز. وري ٻي motor cycle, motor cycle rickshaw, R پار ايئر ڪنڊيشن. نوجوان هلائين ٿا، الله ڪري خوش هجن. پوء 12 ماڻهو، ڇهه ماڻهو پويان، ڇهه ماڻهو اڳيان، ٽي وري سائين موٽر سائيڪل تي ويٺا آهن. هاڻي موٽر سائيڪل رڪشي جي حالت ڪي ڪئين. نٿي اسٽارٽ ٿئي، هڪڙو نٽ ڍلو نيٽ کي ٽيٽ ڪيائين، انهي مان آواز آيو. نٽ ٽائيٽ ٿيو ڪي ڪيائين. ڪچي ۾ ته پسيني جي حالت. روڊ تي. چاڙهي تي. بابا ٿورو اڳتي ٿيو گاڏي اولار پئي ٿئي. چاڙهي چڙهي تکو وڄائين پيٽرول ختم. ٻيڙي جهڙي وات جي چونڪيدار ٻه ڦوڪون ڀريائين. وري ٻه ڦوڪون ٻيڙي نه ٻيڙي ننڍڙي وچ ۾ جوئي. هاڻي ٻيڙي پيئڻ واري جو ڪنڌ سڌو نه هوندو جهڙو ڪماني پٽو ڀڳل اٿس. وري الله ڪري اهي به خوش هجن مين پوڙي کائڻ وارا سڄي ٿيلهي وات تي جهڙي رڍ ڇاڻ به کائڻ. وري گٽڪي کائڻ وارا به خوش هجن سڄي پني وات ۾ جهڙو پاڻو پانچو پيو چوسي. وري پان کائڻ وارو ماڻهو ڪڏهن نه کلي، ڇا جي لاء کلي، وات واندو ئي ناهي. کل به انسان لاء ضروري آهي ڇو جو کل انسان جي اندر خوشي جا جراثيم ٿي پيدا ڪري. پر پان کائڻ وارو ماڻهو ڪڏهن نه کلي، وات واندو ئي ناهي، ڪا ڳالهه وڻندي پوء هن رڳو ڪنڌ پيو لڏندو جهڙو ڪتو پاڻي مان ترندو اچي. شراب جو نشو، دل هيڏي بريڪ فيل جهڙو ماڻهو مينهن ۾ به ترڪي پيو. هاڻي ڪچي شراب پيئڻ وارا ڪمال آهن. شرابي هڪڙو شراب پي رات جو ٻاهر نڪتو، رات جو وري انسان هجي يا وڻ هجي يا کنڀو هجي پاڇولو مڙئي ڊگهو ٿي ويندو، ان پاڇولو ڊگهو ٿي ويندو. هاڻي موا شرابي ٻاهر نڪتو، ٻاهر جو نڪتو ته ڏسي کنڀو، کنڀي ۾ لڳڙ ڦاٽو پيو، ان جو پاڇولو ڊگهو. هاڻي هڪڙو نشو ٻيو ڊپ. الائي آفت ڪهڙي آ، مري وياسين، الائي ڇا مري وياسين. هاڻي هڪڙو ڊپ هڪڙو نقشو رڪشي وارو چي اڙي ادا مون کي گهر ڇڏي آ. رڪشي وارو ادا مون تنهنجو گهر ڏٺو ئي ڪونه الائي ڪٿي، بڪواس نه ڪر. اهڙو ٺونشو هڻي پر هٿ ڪونه ٿو کڄي. مون کي گهر ڇڏي آ. چي ادا مون تنهنجو گهر ڏٺو ئي ڪونه، بس جيڪو دروازو کليل ڏسي اتي ڇڏي آ. چي ڀلي ٿاڻي جو دروازو کليل اتي ڇڏي جي، چي نه نشي ۾ ٿاڻي جي خبر اوڏ ئي نه، مون کي گهر ڇڏي آ. هاڻي شرابي مان جي رڪشي وارو ڦاٿو، ادا چڙهي وي. هو چڙهي ويٺو، رڪشي واري هيئن ڪري ڪڪ ڪيائين ته شرابي وڃي هن پاسي ڪريو. اٿي بيهي ڪپڙا ڇنڊي چي. گهڻا پئسا ٿيا؟